سلام و درود به پایان با همه شما مخلصان عزیز تلویزیون ورزش. این برنامه در شبکه‌های اجتماعی است. من فردوس خرسندم. رفتم. باشگاه یوونتوس شهر تورین با حمایتگر میلان اینتر تئو هرناندز مراغ ظاهر نموده است. در این باره لا گازتا دلو سپورت خبر می‌دهد طبق اطلاع منبع یوونتوس نیا دارد که هرناندز را در روزانه گزارش تابستانه خریداری نماید. تورینی‌ها اومدند که برای تئو 45 میلیون یورو دهند. میلان برای این فوتبالبازش نه کمتر از 50 میلیون یورو می‌خواهد. هرناندز تابستان سال 2019 با قیمت 20 میلیون یورو از رئال مادرید به میلان گذشته بود. در این موسم حمایتگر 22 ساله در 22 بازی چمپیونات ایتالیا شرکت ورزیده 5 گل و 2 پرتافت ثمرآور انجام داده است. شرطنامه هرناندز با میلانی‌ها تا تابستان سال 2024 اعتبار دارد. باشگاه باواریا دوباره برای به دست آوردن حمله‌گر تیم منچستر سیتی انگلیا لروی سانه تلاش دارد. آلمانی‌ها آمدند که با بازیگر شرطنامه 5 ساله پیشنهاد کنند. اطلاع داده است سپورت بیلد. خود فوتبالباز نیز برای گذاشتن به دسته میونخنی مخالف نیست. در همین حال دو تیم دیگر انگلیا خواهش بستن شرطنامه را با سانه دارند. قرارداد کنونی فوتبالباز آلمانی با منچستر سیتی تا ماه یونیو سال 2021 اعتبار دارد. قبلا دیرکتور ورزشی باواریا حسن سالیخامیچ با نماینده فوتبالباز منتخب آلمان ملاقات نموده درباره این گزارش گفتگوشنید انجام داده است. لروی سانه ماه آگوست سال 2016 با مبلغ 55 میلیون یورو از شالکه با منچستر سیتی آمده بود. کریستال پالاس، وست هم یونایتد و برایتون با حمله‌گر سیسکای مسکو فیودور چالوف توجه ظاهر نمودند. خبر می‌دهد روزنامه دیلی میرور طبق اطلاع منبع باشگاه‌های انگلیا امکان به دست آوردن فوتبالباز را در روزانه تابستانه بررسی می‌کنند. ارزش فوروارد سیسکا 27 میلیون یورو ارزیابی می‌شود. تابستان سال گذشته برای چالوف باشگاه کریستال پالاس 15.2 میلیون یورو پیشنهاد کرد، اما باشگاه پایتخت روسیه از فروختن حمله‌گر خویش دست کشید. چالوف دستپرور اکادمی سیسکا میباشد. این موسم حمله‌گر 21 ساله در 22 بازی چمپیونات روسیه شرکت ورزیده مؤلف 5 گل گردید و اینچنین 2 پرتافت ثمرآور انجام داده است. شرطنامه فیودور چالوف با دسته کنونی خویش تا تابستان سال 2022 اعتبار دارد. نشریه از تلگراف رویخط بهترین بازیگران موسم پرمیر لیگ انگلیا را به تاب رسانید. بهترین بازیگر موسم نیمه‌حافظتگر بلژیکی باشگاه منچستر سیتی کوین دبروین انتخاب گردید. در موقع دوم نیمه‌حافظتگر باشگاه لیورپول جردن هندرسون و در زینه سوم دفاعگر دسته نامبرده الکساندر آرنولد قرار گرفتند. تاپ 10 رویخط بازیگران بهترین موسم کنونی پرمیر لیگ انگلیا طبق فرضیه تلگراف: یکم کوین دبروین از منچستر سیتی، جردن هندرسون از لیورپول، ترنت الکساندر آرنولد از لیورپول، جک گریلیش استون ویلا، سادیو مانه لیورپول، سرخیو آگوئرو منچستر سیتی، محمد صلاح لیورپول، ویرجیل وان دیک لیورپول، جیمی واردی لستر سیتی، ریاد محرز منچستر سیتی میباشند. دیگو سیمیونه با باواریا روان است. نوبسته از نتیجه‌های نقض و مناسبت خوب با بازیگران، رهبریت باواریا تمدید کنی شرطنامه را با خانس دیتر فلیک در نقشه ندارد. متخصص که در دوام موسم نیکو کوواچ را عوض نمود، انیق وظیفه‌اش را ترک میکند. نوبسته از آن که اگر تربل احتمالی را نیز به دست آورد تواند. از روی معلومات رسانه‌های آلمانی، فوتبالبازان میونخنی باشند از چنین قرار رهبریت ناراضی‌اند و نیت دارند که با رهبران واخورند تا اندیشه‌هایشان را دیگر کنند. میونخنی‌ها باشند در عوض دیتر فلیک دیگو سیمیونه را دعوت کردنی‌اند. شرطنامه سیمیونه با تیم اتلتیکو تا سنه 30 یونیو سال 2022 ادامه یافته. آلمانی‌ها نیت دارند که آرژانتینی را به دست آورند، اما مشکلی خاصه با این متخصص آرژانتینی معاش او خواهد بود. باواریا باشد که با احتیاطکاری‌های خویش معروف است، در حالی که این آرژانتینی قریب 24 میلیون یورو در یک سال کار می‌کند. علاوه بر این مخلصان باشگاه میونخنی با فوتبال هجومکار عادت کردند، ولی چالو با چنین اصول علاقمند نیست. بارسلونا هدف اساسی ترانسفر خود را معلوم کرد. با گفت وسایل اخبار عمومی اسپانی، بارسلونا اخیراً از خریداری اوبامیانگ دست کشیده مارتینز را خریداری میکند و در ماه ایول باید که آرژانتینی را به دست آورد. برایتوود البته که نقض است، ولی برای باشگاه چنین سطح حمله‌ور برقرار و دائم گل زننده ضرور است. نیلونوریو هنوز در ماه ینور میخواستند مارتینز را خریداری نمایند، ولی اینتر از فروش بازیگر خویش دست کشید. اما بارسا باشد در نوبت خود میخواهد که نه تنها
711 миллион евроро аз барои Лаутаро пардохт намояд, балки маоши солонаи 7 миллионаро ҷамъи ливерпулиҳо низ барояш қурбон мекунад. маълумот дода мешавад ки шартномаи эҳтимолӣ бо Мартинес бояд ки то тобистони соли 2025 муҳлат пайдо кунад. нератзуриҳо то ҳол аз фурӯши ҳамлавари хеш розигӣ надоданд, аммо аз рӯи васоити ахбори оммаи итолиёвӣ Мартинес махсус барои Ла Лига ба Манчестер Юнайтед ҷавоби рад дода буд. дар хусуси ҷиҳатҳои мусбии ҳамватани хеш ҳамчунин Лео Месси сухан кард. ӯ гуфт Лаутаро бозингари ҷолиб аст, дорои сифатҳои олии бозикунӣ. аз намудаш маълум буд ки ӯ бозингари аъло мешавад. ӯ бозии хушсифатро нишон медиҳад. Мартинес пурқувват аст ва имкониятҳои як ба якро хуб истифода мебарад ва голҳои зиёде мезанад. ӯ қодир аст ки дар майдончаи ҷаримавӣ бо дилхоҳ бозингар рақобат кунад. ӯ аз зумраи бозингарони ҳаматарафа аст ва ман мехостам ки ӯ ба Барселона гузарад ва мо якҷоя барои ҷоизаҳо аз ҷумла Лигаи Қаҳрамонҳо мубориза мебурдем. Лаутаро ба Луис хеле монанд аст. онҳо ҳардуяшон дорои бадани пурқувват буда дар тӯбнигоҳдорӣ пурмаҳоратанд. онҳо метавонанд аз сифр имкониятҳои голзаниро созмон диҳанд ва чӣ хеле ки ман гуфтам футболбозони хуб ба даста тез мутобиқ мешаванд. агар барояш бозикунӣ лозим бошад, дар ин сурат ҳама чиз ҷобаҷо аст. Роналдо аз пас шудани нархи худ дар бозори трансферӣ ҳарф зад. бо вуҷуди ин худи футболбоз иддао дорад ки ин арзиш барояш арзон аст. инҷо албатта эгои худи португалӣ роли калон бозида. албатта аламовар аст вақте арзишат камтар мешавад, аммо бо рафтани сину сол аз ин омил гурехта намешавад. футболбоз аллакай 35 сола аст ва на ҳар кас метавонад бо чунин сину сол чунин арзиш дошта бошад. аммо ба андешаи мо айни ҳол 70 миллион евро ин арзиши воқеии Роналдо аст ва ин ҳам мумкин ки каме бисёртар бошад. ба ҳамин тамом, то дидори навбатӣ, хайр.